سلام، امیدوارم که حالتون خوب باشه. فرشید سهراب هستم، نوازنده و مدرس ساز سنتور. توی این ویدیو قصد داریم قطعه 28 از کتاب گلنار استاد پشنگ کامکار رو با هم دیگه کار بکنیم. قطعه نمیدانم چه در 3 تا قطعه دیگه تا پایان این کتاب بیشتر نمونده. آفرین به شما که همراه هستید. طبق معمول یادتون باشه لطفاً اگر سابسکرایب نکردید سابسکرایب کنید، لایک کنید، کامنت بذارید، حمایت بکنید که این مسیر رو با هم دیگه ادامه بدیم، این کتاب رو تموم بکنیم و بریم سراغ کتاب‌ها و نوت‌های دیگه. ممنون که تا آخر ویدیو با من هستید. بریم که ویدیوی خوب داشته باشیم. خب میریم از ابتدا شروع میکنیم، نوت‌ها رو میخونیم و اگر نکته خاصی داشته باشه با هم بررسی میکنیم. خط اول نوتامون هست فا، دو دو دو، دو ره دو سی لا، سی دو ره دو سی لا سولا فا. اجرا میکنیم روی ساز. فا دو دو دو، دو ره دو سی لا، سی دو ره دو سی لا سولا فا. طبق شمارشش 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 3 4 5 6 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 3 4 5 6. میریم خط دوم. فا میره دو، دو سی لا، سی دو سی دو ره دو سی لا میره دو. و این میره دو شروع عبارت بعدی میشه توی خط بعد. سی دو لا، سی دو، دو سی دو ره دو سی لا. تا این لا اجرا میکنم، لایی که شروع خط سوم میزان سوم هست. فا میره دو، دو سی لا، سی دو سی دو ره دو سی لا میره دو، سی دو لا، سی دو دو سی دو ره دو سی لا. میشماریمش 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2. این لایه 1 2 شروع میزان سوم خط سوم بود. خب ادامهش سی دو ره دو، دو ره می ره دو، سی لا دو سی دو سی سی لا، سی دو ره دو سی لا سولا فا. اجرا میکنیم از همون میزان سوم خط سوم. لا سی دو ره دو، دو ره می ره دو، سی لا دو سی دو سی سی لا، سی دو ره دو سی لا سولا فا. میشماریم 1 2 3 4 5 6 1 2 3 و 4 5 6 1 2 3 4 5 و 6 و 1 2 3 و 4 5 6 1 2 3 4 5 6. برای اینکه بهتر جمله رو بفهمید از شروع خط دوم یه بار گوشش بدید. 1 2
سه چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج و شیش و یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش. میریم جمله بعد. فا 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 می فا می ره دو. این دوتا میزان یک کلمه یا یه عبارت هستن. میزنیمش. فا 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 می فا می ره دو. یه بار دیگه. یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار و پنج شیش. جمله بعد دوباره فا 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 فا. حالا بعدش میشه فا می ره می فا سل فا می ره دو ره می ره دو. فا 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 می ره می فا سل فا می ره دو ره می ره دو. یک دو سه چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش سه چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش. عبارت بعد. فا میره ره دو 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 سی لا سی دو دو سی دو ره دو سی لا سی دو ره دو دو ره میره دو سی لا دو سی دو سی سی لا سی دو ره دو سی لا سو لا فا. اجرا میکنیم دیگه. جمله رو خوندم که به آخر برسه. فا میره ره دو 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 سی لا سی دو دو سی دو ره دو سی لا سی دو ره دو دو ره می ره دو سی لا دو سی دو سی سی لا سی دو ره دو سی لا سو لا فا. میشمارم. یک دو سه و چهار و پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج و شیش و یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش. جمله بعد که قرار 3 بار هم تکرار بشه نوتاش هست. فا می ره دو سی لا سی دو. اینو باید 3 بار اجرا بکنیم. میزنمش. فا می ره دو سی لا سی دو. فا می ره دو سی لا سی دو. یک دو سه و چهار و پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار و پنج شیش یک دو سه چهار پنج شیش. قسمت بعد تکرار خط اول. فا دو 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 ره دو سی لا سی دو ره دو سی لا سی دو ره دو. میره تو صفحه بعد. دو ره میره دو سی لا دو سی دو سی سی لا سی دو ره دو سی لا سو لا فا. و اون میزان آخر که RIT زیرش نوشته که میخونیمش ریتارد، یعنی اینکه سرعت باید توی میزان آخر کم بشه. اجرا میکنیم دو خط آخر رو. فا دو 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 ره دو سی لا سی دو ره دو سی لا سی دو ره دو دو ره می ره دو سی لا دو سی دو سی سی لا سی دو ره دو سی لا سو لا فا. شمارش. یک دو سه چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج و شیش یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش. خب بریم با مترونوم یه دور اجراش بکنیم از اول تا آخر که بشنوید که شما در نهایت باید چی اجرا کنید. مترونوم رو باید بذاریم رو سرعت 60. اوکی. و 2 ضربی. یک دو سه چهار پنج شیش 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 یک دو سه و چهار پنج شیش یک دو سه چهار پنج شیش سه چهار پنج شیش
1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6. دیگه آخرش رو ریتارد میدیم و دیگه میزان آخر خیلی با مترونوم هماهنگ نیست. بسیار عالی. امیدوارم که اجرا بکنید این قطعه رو، از نوازندگیش لذت ببرید. لایک و کامنت و حمایت فراموش نشه و تا ویدیو بعدی خوب و خوش باشید.